أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەنپال سۈرىسى 46-ئايەتكە كېلىپ توختاپ قېلىپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله والله بما يعملون محيط. وإذ زين لهم الشيطان أعمالهم وقال لا غالب لكم اليوم من الناس وإني جار لكم. فلما تراءت الفئتان نكص على عقبيه وقال إني بريء منكم إني أرى ما لا ترون إني أخاف الله والله شديد العقاب. إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض. إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض غر هؤلاء دينهم ومن يتوكل على الله فإن الله عزيز حكيم. ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق. ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد. كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. پۈتۈن سۆز ھەرىكىتىڭلاردا ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلىڭلار، ئىختىلاپ قىلىشماڭلار. بولمىسا، دۈشمەن بىلەن ئۇچرىشىشتىن قورقۇپ قالىسىلەر. كۈچ-قۇۋۋىتىڭلار كېتىپ قالىدۇ. سەۋر قىلىڭلار. ئاللاھ ھەقىقەتەن سەۋر قىلغۇچىلار بىلەن بىللىدۇر. يۇرتلىرىدىن چوڭچىلىق ۋە رىيا بىلەن چىققان كىشىلەر، يەنى قۇرەيش مۇشرىكلىرىگە ئوخشاش بولماڭلار. ئۇلار كىشىلەرنى ئاللاھنىڭ يولىدىن توسىدۇ. ئاللاھ ئۇلارنىڭ ھەممە ئىشلىرىنى بىلگۈچىدۇر. ئۆز ۋاقتىدا شەيتان ئۇلارغا قەبىھ ئەمەللىرىنى چىرايلىق كۆرسىتىپ، ھېچقانداق كىشى سىلەرنى يېڭەلمەيدۇ، مەن ھەقىقەتەن سىلەرگە مەدەتكار، دېگەن ئىدى. ئىككى قوشۇن ئۇچراشقان چاغدا شەيتان ئارقىسىغا چېكىندى ۋە مەن سىلەردىن ئادا-جۇدامەن، سىلەر كۆرمەيۋاتقاننى ھەقىقەتەن كۆرۈپ تۇرۇۋاتىمەن، مەن راستلا ئاللاھتىن قورقىمەن، ئاللاھنىڭ ئازابى قاتتىقتۇر، دېدى. ئۆز ۋاقتىدا مۇناپىقلار ۋە دىللىرىدا كېسىلى، يەنى شەك بارلار، ئۇلارنى، يەنى مۇسۇلمانلارنى، ئۇلارنىڭ دىنى ئالدىدى، يەنى مۇسۇلمانلار ئۆز دىنىغا مەغرۇر بولۇپ، ئۆزلىرىنى يېڭەلمەس دەپ گۇمان قىلدى. ئاز سانلىق تۇرۇقلۇق كۆپ سانلىقلار بىلەن ئۇرۇشقا چىقتى، دېدى. كىمكى ئاللاھقا يۆلىنىدىكەن، ئاللاھ ئۇنىڭغا ئەلۋەتتە ياردەم بېرىدۇ. چۈنكى ئاللاھ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. پەرىشتىلەر بەدر ئۇرۇشىدا كاپىرلارنىڭ جانلىرىنى ئېلىۋاتقاندا، ئۇلارنىڭ يۈزلىرىگە ۋە ئارقىلىرىغا ئۇرۇۋاتقانلىقىنى كۆرسەڭ ئىدىڭ، ئەلۋەتتە قورقۇنچلۇق ھالنى كۆرگەن بولاتتىڭ. پەرىشتىلەر ئۇلارغا دوزاخنىڭ كۆيدۈرگۈچى ئازابىنى تېتىڭلار دەيتتى. بۇ ئازاب سىلەرنىڭ قىلمىش جىنايىتىڭلار تۈپەيلىدىندۇر. ئاللاھ بەندىلەرگە زۇلۇم قىلغۇچى ئەمەستۇر. بۇ كاپىرلارنىڭ گۇناھ قىلىش ئادىتى پىرئۆن جامائەسى ۋە ئۇلاردىن بۇرۇنقىلارنىڭ ئادىتىگە ئوخشايدۇ. ئۇلار ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلدى. گۇناھلىرى تۈپەيلىدىن ئاللاھ ئۇلارنى ھالاك قىلدى. ئاللاھ ھەقىقەتەن كۈچلۈكتۇر، ئاللاھنىڭ ئازابى قاتتىقتۇر. خوش. وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم. والتزموا طاعة الله وطاعة رسوله في كل أحوالكم ولا تختلفوا فتتفرق كلمتكم وتختلف قلوبكم فتضعفوا وتذهب قوتكم ونصركم واصبروا عند لقاء العدو إن الله مع الصابرين بالعون والنصر والتأييد ولن يخذلهم. ئاللاھ، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە بويسۇنۇشتا، ئاللاھ، ئاللاھنىڭ پەيغەمبەرگە بولغان ئىتائەتنى لازىم تۇتۇڭلار. ئۇنىڭدىن ھېچ بوشاشماڭلار، ئۇنىڭدىن ھېچ ئايرىلماڭلار. بارلىق ئىش-كۈچۈڭلارنىڭ ھەممىسىدە ئۆزئارا دەتالاش-تارتىشقا چۈشمەڭلار. ئۇ ۋاقىتتا سىلەرنىڭ بىرلىكىڭلار بۇزۇلىدۇ، قەلبىڭلار چېچىلىپ، ھەر ياڭزا، ھەر ياققا بولۇپ كېتىدۇ. ئۇ ۋاقىتتا ئاجىز بولۇپ قالىسىلەر دۈشمەننىڭ ئالدىدا ۋە كۈچ-قۇۋۋىتىڭلار ۋە سىلەرنىڭچۇ نۇسرەت غەلىبىڭلار كېتىپ قاپ قالىدۇ. دۈشمەنگە ئۇچقان چاغدا ناھايىتى چىدامچانلىق بولۇڭلار. چوقۇم ئاللاھ سەبرى قىلغۇچىلار بىلەن، يەنى ياردەم بېرىش، نۇسرەت ئاتا قىلىش ۋە قوللاپ-قۇۋۋەتلەش بىلەن بىللە سەبرى قىلغۇچىلار بىلەندۇر. ئاللاھ ھەرگىزمۇچۇ ئۇ سەبرى قىلغۇچىلارنى تاشلىۋەتمەيدۇ، تەرك ئەتمەيدۇ. ولا تكونوا مثل المشركين الذين خرجوا من بلدهم كبرا ورياء ليمنعوا الناس عن الدخول في دين الله والله بما يعملون محيط لا يغيب عنه شيء. ئۆزلىرىنىڭ ھويلا-ئاراملىرىدىن، ئۆزلىرىنىڭ شەھەرلىرىدىن چوڭچىلىق قىلغان، ھاكاۋۇرلۇق قىلغان ۋە رىيا قىلغان ھالدا چىققان مۇشرىكلارغا ئوخشاش بولۇپ قالماڭلار، ئەي مۆمىنلەر. ئۇ مۇشرىكلار ئىنسانلارنى ئاللاھنىڭ دىنىغا ئىنسانلارنىڭ كىرىشتىن توسقان ئىدى. توسۇش ئۈچۈن مۇشۇنداق ناھايىتى ھاكاۋۇرلۇق بىلەن، چوڭچىلىق بىلەن، رىيا بىلەن چىققان. بۇنىڭغا ئوخشاش بولۇپ قالماڭلار. ئاللاھ ئۇلار قىلغان ئىش-كۈچلەرنىڭ ھەممىنى ئىھاتە قىلىپ، قورشاپ تۇرغۇچىدۇر. ئاللاھنىڭ ئىلمى ئىھاتىدىن ھېچقانداق بىر نەرسىچۇ سىرتىدا قالمايدۇ، ھېچقانداق نەرسە ئۇنىڭدىنچۇ غايىب بولمايدۇ. واذكروا حين حسن الشيطان للمشركين ما جاءوا له وما هموا به وقال لهم لن يغلبكم أحد اليوم وإني ناصركم. فلما تقابل الفريقان المشركون ومعهم الشيطان والمسلمون ومعهم الملائكة رجع الشيطان مدبرا وقال للمشركين إني بريء منكم إني أرى ما لا ترون من الملائكة الذين جاءوا مددا للمسلمين إني أخاف الله فخذلهم وتبرأ منهم والله شديد العقاب لمن عصاه ولم يتب توبة نصوحا. ئەسلەڭلار، ئۆز ۋاقتىدا بىر ۋاقىتتا چىراي كۆرسەتتى شەيتان مۇشرىكلارغا، ئۇ مۇشرىكلار ئەپ كەلگەن نەرسىنى، مۇشرىكلار قىلغان مەقسەت، ئىرادىسىنى ناھايىتى چىراي كۆرسىتىپ، ۋاي، سىلەر ناھايىتى كۈچلۈك قوشۇن بىلەن كېپسىلەر، سىلەر پەقەت يېڭىلمەيسىلەر، سىز زادى مۇشۇنداق قىلىڭلار، سىز زادى بۇلارنى، بۇ مۇسۇلمانلارنىڭ ھەممىنى كۈل-تالقان قىلىۋېتىشىڭلار كېرەك. مۇشۇنداق قىلالايسىز، ئۈستۈڭلاردا بۈگۈن ھېچقانداق بىر ئۈستۈن كېلىدىغان بىر كۈچ يوق. سىلەرنىڭ ناھايىتى كۈچلۈك ھالدا كېپسىلەر، ئالاھىدە ئىرادە بىلەن، ھىممەت بىلەن كېپسىلەر دېگەندەك، ئالقىشلىغاندەك بولۇپ، ئۇ شەيتان مۇشرىكلار ئۈچۈنچۇ، مۇشرىكلارنىڭكى ئەپ كەلگەن ۋە مەقسەت قىلغان نەرسىنى ناھايىتى چىرايلىق ساناتقان كۈنلەرنى ئەسلەڭلار. بۇ شەيتان ئۇلار ئۈچۈن شۇنداق دېدىكى، سىلەرنى بۈگۈن ھېچكىم يېڭەلمەيدۇ. مانا دېدى. چوقۇم مەن سىلەرگە ياردەم بەرگۈچىمەن، دېدى-دە. ئىككى جامائەت، يەنى مۇشرىكلار جامائەتى، مۇشرىكلار پىرقىسى، مۇشرىكلار بىلەن بىر سەپتە شەيتان بار. ۋە مۇسۇلمانلار، مۇسۇلمانلار بىلەن بىللە پەرىشتىلەر بار. دېمەك، بۇ مۇشرىكلار بىلەن بۇ مۇسۇلمانلار رەسمىي گىرەلىشىپ تۇتۇشقان چاغدا شەيتان كەينىنى تىكىۋەتتى. ۋە دېدى مۇشرىكلارغا، چوقۇم مەن سىلەردىن ئادا-جۇدا. چوقۇم مەن مۇسۇلمانلار ئۈچۈن ياردەم بەرگەن ھالدا كەلگەن نۇرغۇن پەرىشتىلەرنى كۆرۈۋاتىمەنكى، ئۇلارنى سىلەر كۆرمەيدىغان. سىلەر كۆرمەيسىلەر، ئەمما مەن كۆرۈۋاتىمەن. بولدى، مەن سىلەردىن ئادا-جۇدا، مەن زادى سىلەردىن قول ئۈزدۈم. مەن قايت دەپ، ئۇ شەيتانچۇ تىكىۋەتتى بۇ ۋەدىسىدىن. چوقۇم مەن ئاللادىن قورقىمەن دەيدۇ، ئەمما شەيتاننىڭ سۆزى. دەپ ئۇلارنىچۇ تاشلىدى ۋە ئۇلاردىن بىزار بولدى. ئاللا قارشى چىققان كىشى ئۈچۈن، ھەرقانداق قارشى چىققان كىشىنى، قارشى چىققان ئادەمگە، قارشىلاشقان ئادەم ئۈچۈن ياكى ئازابى نەقەدەر قاتتىقتۇر ۋە خالىس نېمىگە، سەمىمىي تەۋبە قىلمىغان ئادەمگە ئازابى ناھايىتى، غەزىپى نەقەدەر قاتتىقتۇر. واذكروا حين يقول أهل الشك والنفاق ومرضى القلوب وهم يرون قلة المسلمين وكثرة عدوهم غر هؤلاء المسلمين دينهم فأوردهم هذه الموارد، ولم يدرك هؤلاء المنافقون أنه من يتوكل على الله ويثق بوعده فإن الله لن يخذله، فإن الله عزيز لا يعجزه شيء، حكيم في تدبيره وصنعه. ئەسلەڭلار، ئەي مۆمىنلەر! ئۆز ۋاقتىدا بۇ ئەھلى شەك ۋە ئەھلى نىپاق ۋە دىلدا كېسەل بولغانلار شۇنداق دېگەن ۋاقىتنى ئەسلەڭلار. ئۇلار بۇ مۇسۇلمانلارنىڭ ئازلىقىنى، دۈشمەنلەرنىڭ كۆپلۈكىنى كۆرۈپ، نېمە دېدى ئۇلار؟ ئالداپ كەتتى بۇ مۇسۇلمانلار ئۇلارنىڭ دىنى. بىز دىنغا ئېتىقاد قىلىمىز، بىرلا ئاللاغا ئېتىقاد قىلىمىز. بىزگە جەننەت بار، دوزاخ بار دەپ يۈرۈپ، بۇلار بىزدەك ياكى بۇ مۇشرىكلارنىڭكى مۇشۇنداق كۆپ سانلىقلار بىلەن بىز بىر مەيدان تۇتۇشىمىز، بۇلار بىلەن جىھاد قىلىمىز، ئۇرۇشىمىز دەپ، بۇلارنىڭ دىنى ئالداپ كەتتى. شۇ سەۋەبلىك ئۇلارنى ئۇ دىنى ئۇلارنىچۇ مۇشۇ ئورۇنغا، مۇشۇ بەدر، مۇشۇ مەرىكىگە ئەكىپ قويدى دېيىشتى بەزى. نېمە، شەك-شۈبھىدە قېلىپ قالغان، تېخى نىپاق پەردىسىنىڭ ئىچىدە ياشاۋاتقان، دىلى تېخى تولۇق مۇكەممەل ئازاد بولمىغان مۇنداق بىر كىشىلەر. ئەمما بۇ مۇناپىقلار بۇ ھەقىقەتنى بىلمىدى. قايسى؟ كىمكى ئاللاھقا تەۋەككۈل قىلسا، ئاللاھنىڭ ۋەدىسىگە مۇستەھكەم ئىشەنسە، ئاللا ئۇنى تاشلىۋەتمەيدىغانلىقىنى بۇلار بىلەلمىدى. شۇڭا بۇلار تاقا-تۇقا جۇيۇلۇپ، بۇ مۇسۇلمانلار ئاز، بۇلارنىڭ دۈشمىنى بولغان مۇشرىكلار كۆپ، قارشى قۇرەيشلىكلەر. بۇلارنىڭ دىنى ئالداپ كېتىپ، مۇشۇ ھالغا چۈشۈرۈپ قويدى دەپ جۇيۇلۇشتى. ئەمما بۇلار ئاللاھقا، ئاللاھنىڭ ۋەدىسىگە ئىشەنچ قىلغان ئادەمنىڭ ئۆزىگىچۇ، ئاللا ھەرگىز ئۇلارنىچۇ تاشلىۋەتمەيدىغانلىقىنى بۇنى بىلەلمىدى. چوقۇم ئاللا ئەزىزدۇر. ھەرقانداق ئىشچۇ ئۈستۈنلۈكنى ئېرىشكۈچىدۇر. ئاللاھنى ھېچقانداق بىر نەرسە ئاجىز قىلالمايدۇ. ئاللا ئۆزىنىڭ تەدبىرى ۋە ھۈنىرىدە، پىلان، پروژە، لايىھەلىرىدە ناھايىتى ھېكمەتلەرنى ئىش قىلغۇچىدۇر. بۇ ئىشلارنىچۇ ئەڭ جايىغا چۈشۈرۈپ قىلغۇچىدۇر. ھەر ئىشنى ئۆز ئورنىدا قىلغۇچىدۇر. ولو تعاينوا أيها الرسول حال قبض الملائكة أرواح الكفار وانتزاعها وهم يضربون وجوههم في حال إقبالهم ويضربون ظهورهم في حال فرارهم ويقولون لهم ذوقوا العذاب المحرق لرأيت أمرا عظيما. وهذا السياق وإن كان سببه وقعة بدر ولكنه عام في حق كل كافر. ولو تعاينوا، ئەسلىسى تتعاينوا دېمەكچى-دە. ئىككى تا بار، ئىككى تانىڭ بىرسى تەخپىپنىڭ جەھىتىدىن ھەزىپ قىلىنىپ كېتىش، بۇ مورفولوگىيە قائىدىسىدە بار. تنزل الملائكة دېگەندە تتنزل دېگەندەك مەسىلەن. ولو تعاينوا، تتعاينوا دېمەكچى، تعاين يتعاين بابىدىن. ۋە ئەگەر ئەينەن، ئەيانەن ۋە بايانەن كۆزلەڭ كۆرسەڭ سەن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەرىشتىلەرنىڭكى بۇ كۇپپارلارنىڭ جانلىرىنى ناھايىتى شىددەت بىلەن ئالغانلىق ھالىتىنى كۆرسەڭ، مۇشۇ بەدر ئۇرۇشىدا، بەدر مەيدانىدا، ۋە ئۇ كۇپپارلارنىڭ ئۇ جانلىرىنى تارتىپ، يۇلۇپ، شۇنداق تارتىپ ئالغانلىق ھالىنى كۆرسەڭ، بۇنىڭ جاۋابى ئەڭ ئاخىرىدا. ولو تعاينوا جاۋابى، لرأيت أمرا عظيما جاۋابى شۇ. كۆرسەڭ، ئۇ پەرىشتىلەر قانداق قىلاتتى دېسە، ئۇ پەرىشتىلەر بولسا ئۇراتتى، ئۇ مۇشرىكلارنىڭ، ئۇ كاپىرلارنىڭ يۈزلىرىگە ئۇراتتىكى، ئۇلار ئالدىنى قىلىپ تۇرغان بولسا، يۈزىگە ئۇراتتى. ۋە ئۇلار قاچقان بولسا، ئۇلارچۇ كەينى دۈمبىلىرىگە ئۇراتتى، ئۇلار قاچقان ھالدا. ۋە دەيتتى ئۇلار، ئۇ پەرىشتىلەر ئۇ كاپىرلار ئۈچۈن ئەمدى مۇشۇ كۆيدۈرگۈچى مۇشۇ ئازابنىڭ ۋابالىنى، ئۇ ئازابنى تېتىڭلار. بۈگۈن سىلەر مۇشۇ ئازابنىڭ، مۇشۇ ما دۇنيادىكى ئازابنىڭ تېتىش ۋاقتى كەلدى مانا. ذوقوا عذاب المحرق. كۆيدۈرگۈچى مۇشۇنداق ئازابنى تېتىڭلار دېگەن مۇشۇ ھالىتىنى، مۇشۇنداق ئۇلار قانداق قىلاتتى؟ ئۇلارنىڭكى، مەسىلەن، ئالدىنى قىلغانلارنىڭ يۈزىگە ئۇرۇپ، قېچىپ كەينى قالغانلارنىڭ دۈمبىسىگە ئۇرۇپ، مۇنداق قىلاتتى. مۇشۇ ئەھۋاللارنى كۆرسەڭ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لرأيت أمرا عظيما. چوڭ، ناھايىتى قورقۇنچلۇق، ئالاھىدە بىر ئىشنى كۆرگەن بولاتتىڭ. بۇ ئەھۋالنى كۆرگەن بولساڭ. وهذا السياق وإن كان سببه وقعة بدر ولكنه عام في حق كل كافر. بۇ سىياق، بۇ مەزمۇن، گەرچە بۇنىڭ سەۋەبى پەقەت بەدر ئۇرۇشى، بەدر ۋەقەسى بولغان بولسىمۇ، لېكىن بۇ ھەر قانداق كاپىرنىڭ ھەققىدە ئومۇمىي قارار، ئومۇمىي بىر نېمە، قائىدە بۇ. قانداق بىر كاپىر ئاللاغا تۇزكورلۇق قىلغان، ئاللانىڭ نېمىتىگە ئاسىيلىق قىلغان، نانكورلۇق قىلغان، ئاللانىڭ نېمەتلىرىنى يەپ ئىچىپ تۇرۇپ، خۇددى بېلىق دېڭىزدا، سۇدا ئۈزۈپ، چۆمۈپ، يەپ ئىچىپ ھۇزۇرلانغاندەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ناز-نېمەتلىرى ئىچىدە يەپ ئىچىپ، مۇشۇنداق ھۇزۇرلىنىپ، مۇشۇنداق سىھھەتلىك، مۇشۇنداق ھەممىسى، پۈتۈن كائىنات مۇشۇنىڭ خىزمىتىگە تەييار قىلىنىپ، مۇشۇنداق بىر ناز-نېمەت ئىچىدە ياشاۋاتقان، مۇشۇ ھالەتنىڭ ئۆزىدە ئىگىسىنى تونۇمايۋاتقان ھەر قانداق كاپىر ئۈچۈنچۇ بۇ قائىدە، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ سۈننىتى ئام. بۇنىڭ ئۆزىنى ۋاقىتلىق، بۇ 3-5 كۈنلۈك ھاياتتا ياشىۋالغان بولسىمۇ، ئاخىرىدا پەرىشتىلەر بۇلارغا مۇشۇنداق ئەجەللىك زەربە بېرىپ، بۇلارنىڭ ناھايىتى جانلىرىنىچۇ ناھايىتى شىددەت بىلەن تارتىپ، ناھايىتى قورقۇنچلۇق بىر ئەھۋالدا ئۇلارغا ئاخىرىدا قانداق قىلىدۇ؟ ئۇلارنىڭ جانلىرىنى ئالىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇلارنىڭ ئەھۋالىنى كۆرسەڭ، ناھايىتى قورقۇنچلۇق چوڭ بىر ئىشلارنى كۆردۈڭ، دەيدۇ. ذلك الجزاء الذي أصابكم أيها المشركون فبسبب أعمالكم السيئة في حياتكم الدنيا، ولا يظلم الله أحدا من خلقه مثقال ذرة، بل هو الحكم العدل الذي لا يجور. ئاش جازا. ئەي مۇشرىكلار، سىلەرگە يەتكەن بۇ جازا بولسا، پەقەت سىلەرنىڭ مۇشۇ ھاياتى دۇنيادا ئۆزۈڭلار قىلىپ قالغان، ئېتىپ قالغان، دەپ سالغان مۇشۇ يامان، ياۋۇز، ۋەھشىي ھەرىكىتىڭلار، ئەمىلىڭلار تۈپەيلى مۇشۇنداق بولدى، ئۆزۈڭلار تەرىپىدىن بولدى بۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەخلۇقاتلىرىدىنچۇ ھېچقانداق بىر مەخلۇقاتقا قىلچە زەررە مىقدارى ھېچقانداق زۇلۇم قىلمايدۇ. بەلكىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ھېچقانداق مەخلۇقاتلىرىغا زۇلۇم قىلمايدىغان ئادىل، شۇنداق بىر نېمە، ھەكەم، ئادىل ھۆكۈم قىلىدىغان بىر زاتتۇر. بۇ پەقەت ئۆزۈڭنىڭ خۇيى پەيلى بۇ. إن ما نزل بالمشركين يومئذ سنة الله في عقاب الطغاة من الأمم السابقة من أمثال فرعون والسابقين له عندما كذبوا رسل الله وجحدوا آياته، فإن الله أنزل بهم عقابه بسبب ذنوبهم. إن الله قوي لا يقهر، شديد العقاب لمن عصاه ولم يتب من ذنبه. چوقۇم مۇشۇ بەدر، غەزۋەتۇل بەدرىل كۇبرا، ھىجرىيەنىڭ 2-يىلى يۈز بەرگەن مۇشۇ كۈننىڭ ئۆزىدە مۇشرىكلارغا چۈشكەن بۇ ئەھۋال ئاللاھنىڭ سۈننىتى ئىلاھىي بۇ. ئەدلى ئىلاھىيسى، ئاللاھنىڭ قانۇنىيىتى بۇ. ھەر قانداق چېكىنىشقانلارنى جازالاشتا. ئىلگەركى ئۈممەتلەردىن، مەسىلەن، پىرئۆن، ئۇنىڭ ۋە ئۇنىڭ ئوخشاشلىرىدىن بولغان ۋە ئۇ پىرئۆندىن ئىلگەركى ئاد، سەمۇد ۋە قەۋمى ۋە ئۇنىڭدىن باشقا نۇھ قەۋمى، لۇت قەۋمى دېگەندەك. مۇشۇلارنىڭ ئۆزىنى مۇشۇنداق جازالاشتا، مۇنداق ھەددىن ئاشقان تاغىي، باغىي ئۇنسۇر، مۇشۇنداق جاببارلارنىڭ ئۆزىنى جازالاشتىكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەدلى ئىلاھىي، قانۇنى ئىلاھىي بۇ. شۇ ئاللانىڭ ئەدلى ئىلاھىي قانۇنى چۈشتى بۇنىڭغا، بۇ مۇشرىكلارغا. بۇلار ئاللانىڭ پەيغەمبەرلىرىنى يالغانغا چىقارغان، بۇ پىرئۆننىڭ ئوخشاشلىرى ۋە بۇ پىرئۆنگە ئىلگىرى بولغان جاببار زالىملار. ئاللانىڭ ئايەتلىرىنىچۇ بۇلار ئىنكار قىلغان، ئۇنىڭغا جۇھۇدلۇق قىلىپ، ئۇنى تانغان. شۇ سەۋەبلىك چۈشتى بۇلارغا. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا ئۆزىنىڭ جازاسىنى ئاشۇلارنىڭ گۇناھى تۈپەيلى چۈشەردى. ھېچتىن، ئىشتىن ئىش يوق. بىكاردىن بىكارغا ئەمەس، ئۇلارنىڭ گۇناھى سەۋەبلىك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يېڭىلمەس شۇنداق بىر كۈچلۈك زاتتۇر. ئاللاغا قارشى چىققان، ئۆز گۇناھىدىنچۇ پۇشايمان قىلىپ، تەۋبە قىلىپ، ئاللاغا قايتمىغانلارغا ئازابى نەقەدەر قاتتىق زاتتۇر. خوش. دەرسىمىزنىڭ داۋامى ئىنشائاللا كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.